ڈاکٹر دین محمد بلوچ بیگواہیا 13 سال سرجم بوت کراچی پریس کلب سیمنار کنک بوت ایمن ظاہر شانیہ ہم استان مارا نیلیت سمی دین بلوچ عبدوئی زامران پنجگور او بولانا قانود نافذ کنو کے آدارہانی سرا اورش کنک بوتگ دو کارندہ بیران بوتگ او بازین ٹپی مروچی جون 30 تاریخ روز پنجشنبے ای وحدی بلوچستان صحب افتیں گوں بلوچستان افیئرز بلوچی نیوز بولیٹن صحب احوال منا مقبول ناصر صحب وشبات درود پرشمہ ڈاکٹر دین محمد بلوچ بیگواہیا 13 سال سرجم بوتگ و کراچی پریس کلب یک سیمناری برجم دارک بوت سیمنارا بیگواہیں ڈاکٹر دین محمد بلوچ جنک سہمی دین بلوچ ہوار زندے جتا جتائیں تکانی مردمان بہر زورتگ سمی دین بلوچا سیمنارا گشتانک داتگ و گشتک کہ مروچی منی پتا 13 سال سرجم بوتگ کہ بیگواہیں منی پتارا چا خزدار دمگ اورنا چا شپا سلاح بندی مردمان لٹو کٹ کتگ او آوار جتگ آوہدی منی پت اورنا چا وتی ڈاکٹری ڈیوٹی بوتگ ماں نزانے کے 13 سال میں پتا اذیت جاہا چھون گوازیں تگاں یہ نوبت آیا چھون مرتگاں بھلے ماں زانے اے 13 نہنگیں سال ماں چھون گوازیں تگاں یہ بگندے گشگ ہم مباں 13 سال بیگواہی انسانی حقانی لغت مالی سکیں ترسناکیں روشمی نیستان اشیا مارت کنت اور نیکے آئیے کررا اشیا عوض است یہ اوکا چما پیتی مہر پچ گرگ نبوتا بگندے چا زالیا آئیے جود چا ماتیا آئیے تاسپیں بچ چا براتا آہانی باہڑیں برات پچ گرگ بوتگ یہ 13 سال پا حالو نگوستگاں ماں ای درد و دوران دا عبد فراموش کت نکنے ای ترسناکیں وابا کے میں رگ و ریشگاں ایر کب تک میں زندے ویراندانی میں گوگائی میں عاقبت واب درست اذیت جاہے دینا شتگاں ای دورے گشگ او دھرا کنگا منا لفظ دروہاں پتے بیگواہ کنگا پد منچوتی جندہ فراموشا نزانا مکے یاں منی ام ہمریں جنین چک پاوتا لوگو جاگا سورو سربرے واہگ دار بند بلے منی دل مرتگ چوشیں واہشتی مان نیست منگو مردمہ رت کو ریچ بھوت نہ کنا منی مزن ماتے دا گڈی ساہا واہگت کے وتی بچہ بگندی سمی دین بلوچا گشتک کے 13 سال ماں ایمنے جہد کنگائیں بلے استانا میں ایمنے جہد او زہر شانی مان نیت استان گوشی شمے کررا دو اختیار است یا لوگاں ساکم ببیت بنندے یا خاموش ببیت ماں روڑھانی سرا ایمنے زہر شانی کت نہ کنے گوڑا مارا بگوشت کہ ماں کئی درہ بٹھوکیں ڈاکٹر دین محمد بلوچ جنک سمی دین بلوچا چاگردی رسانک جا ٹویٹ کتگ گشتک کے اسلامیہ شاہ دربرجہ باولپور سوشل ورک کے مضمون منی او ذاکر مجید 12واں سوال ہوار کنک بتگ ماں چریشیا ماں مانگیں یک گورے مارا استان بدوا گشک بیت او یک گورے چوشیں کار کنا پنجاپا جہ منندے مردم نزانہ کے چریشیا چونے جاور سازک بھی عبدوئی زامران پنجگور و بولانا قانود نافذ کنو کے آدارہانی سرا اورش کنک بوتگ دو کارندہ بیران بوتگ و بازین ٹپیگ وسیع لگانی گوشگند کے تحصیل تومپا مرز حد و بند عبدوئی زامرانا ناشناس سلاح بنداں قانود نافذ کنو کے آدارہ کارندہانی سرا تیرگواری کو تک چریشیا سپاہی وحید تیران گپتگ و بیران بوتگ وحدی کے تحصیل بلیدہ زامران دماغا پاکستان اور ایران مرزا ٹٹانی پہریزوں کے کارندہانی سرا ناشناسیں سلاح بندہ اورش کو تک کے چریشیا نو شہر و فیروز جہمن سپاہی محمد عثمان لیاقت علی بیران بوتگ وحدے کے کیپٹن علی زین تیران گپتگ اور ٹپیگ بوتگ وسیلگان گوشگند کے ٹپی گجون چا ہیلی کاپٹرا FC 52 تربتا سرکنک بوتگند وحدے کے قانود نافذ کنوکیں ادارہ تیرگواریا سلاح بندیں اورش کنوک تتکگند وحدے کے پنجگورا اینٹی نارکوٹکس فورس تانہ سرا ناشناس مردمان دستی بمبی جتک کے چریشیا ANF یک کارندہی ٹپیگ بوتگ پولیس وسیلگانی گوشگند کے اورش کنوک چا اورشا پد فرار بوتگاں اشیابید بولان دمگ مارگٹ
پیرس میلا ناشناسیں صلاح بنداں قانون نافذ کنوکی ادارے سرا اورش کتگ جانی تاوان شبین ظاہر کنک بتگ ہندی حالان ردا بولان مارگٹ پیرس میلا ناشناسیں صلاح بندہ قانون نافذ کنوکی ادارے کارندانی سرا اورش کتگ شبین ظاہر کنک بتگ کہ چری اورشا جانی تاوان بت کاں خارانہ کسانے زاہگے بورے چاتا کب تک او بیران بتگ چھوٹ بروتیا 100 فٹ جہلیں چاتا جون در کتگ حالان ردا خارانہ کسانے زاہگے بورے تنکیں چاتا کب تک قانود نافذ کنوکی ادارہ عبید چا گدرا زاندکار لوٹائن تگنت بلے آہاں گونڈل جون در کت نہ کتگ بلے چھوٹ بروتیں ورناہیا توکل کتگ او 100 فٹ جہلیں بورے تنکیں چاتا ایر کب تک او جونی در کتگ گونڈل سرگے ٹپانی سوابا پیسرا بیران بتگ سیاہپاد قومی اتحاد چیئرمین میر علی جان سیاہپادہ ورنہارا 5000 کلدار نقد انعام داتگ کوئٹہ بجلی دراجیں لوڈ شیڈنگ برجہ آپ بے گواہ بتگ کوئٹہ ہند نواں کلی زرگون آباد عالم الچوک کلی کوتوال کلی عمر او عیدگی ہندہ بجلی اشت کلاکہ گیش دراج کشیں لوڈ شیڈنگ و گرماگ سوابا محلوق سک جنجالیں اور لوگاں آپ الاس بتگا مردمانی گوشگند کہ واپڑائے کارندہ چا خداہاں ہم نہ ترساں آہاں گوں واپڑائے مزن منصبدار بلوچستان سر وزیر اور چیف جسٹس بلوچستان دس بندی کو تک کہ آ بجلی دراج کشیں لوڈ شیڈنگ علافہ گام گیج بزوریت بلوچستان حکومت کابینہ جائیداد منتقلی 1882 ایکٹ زورگے رضا داتگ بلوچستان سر وزیر میر عبدالقدوس بزنجوے سروکیہ صوبائی کابینہ دیوان برجم دارک بتگ دیوانہ اچھا سپریم کورٹ نیمگا انسانی حقانی کیسا داتگیں فیصلہ رہشونیہ جائیداد منتقلی 1882 ایکٹ زورگے اور کوئٹہ ویسٹ واٹر ٹریٹمنٹ پلانٹ واسطہ PDWPA فیصلہ ردا نان شیڈول ریٹس اور دریا ورداں کاہکانی انجن بحر و بانگے وڑو پے میں منظوری داتگ تربتا ایرانی ٹیل بروکیں گاڑی چپیک بتگ ڈیورا ہوار 2 مردم بیرام بتگ پولیس سے گوشگیں کہ چہارشنبے روچا ہوشا پہ جبتا زمباد گاڑی کب تک گو چپیک بتگ کہ چریشیا گاڑی ڈیور حزدار جہمنند ضیاء الرحمن محمد کریم او آئی ہمراہ واشق جہمنند نوید احمد پیر بخش ہما ساہتا بیران بتگاں پارلمیں کاروائی جون ٹیچنگ اسپتال تربتا دیم دیگ بتگاں کوئٹہ زمین نے جیڑہ 2 ٹھولیانی تھیر گواریا 3 مردم بیران بتگ کوئٹہ رو برکتی بائی پاس جبتا زمین نے جیڑہ 2 ٹولیاں یکی دھومی سرا تیر گواری کتک کہ چریشہ 3 مردم بیرام بتگ جون نزدیک کے اسپتالا سرکنک بتگند پولیسا پٹوپول بنگیج کتگ دمگی اور میاستمانی احوال نارضائیں ترکی فن لینڈ اور سویڈن ماں نیٹو اتحادہ اواربوگا راضی بتگ میاستمانی رسانک جاہ ردا گوستگیں روچا ترکیہ فن لینڈ اور سویڈن 3 ملکانی سیاسی اور فوجی اتحاد نارتھ اٹلانٹک ٹریٹی آرگنائزیشن نیٹو اواربوگا وتی عذر اور نوشی ہلاس کتگاں فن لینڈ کارمستر ساؤلی نی نیستوا بیانہ گشتک کے صحیح ملکانی وزیر خارجہ یہ گپے منگا یک یادداشتی بیانیہ دستخط کتک کہ ہمیں ہفتگا میڈریڈا بوکن سروکی دیوانہ ترکی فن لینڈ اور سویڈن ماں نیٹوا ہوار بوگے گامگیجے پلہ مرزیہ کند گشتک کہ میں ہواریں یادداشت فن لینڈ سویڈن اور ترکیہ ہے یکی دومی سلامتیہ پیش کپوکیں طور سے علافاوتی سرجمیں پلہ مرزیہ درشانند دومی نیمگا نیٹوے مزن کارگشاد اسٹولٹن برگے گوشگند من سے نفری یادداشت دستخط کنگا وشت کنا آئی گشتک کے نم کرا یک منگ نامہ ہی است ای فن لینڈ اور سویڈن نیٹو ہوار بوگے گٹان گشاد کا ایک اب پدر بی کہ چیزی واحد پیش ترکی کارمستر
رجب طیب اردوانہ گوشتگت کے ایپا انکراہ ارزان نیت کہ آ یوکرین سرا روس اوروش او جنگ نوبتا فن لینڈ او سویڈن من نیٹوا ہوار بوگے پلہ مرزیہ بکنت. امریکہ پاکستان چین ہوار بعض ملکانی 36 کمپنی باپارے بلیک لسٹ ہوار کتگاں. امریکہ پاکستان چین روس ازبکستان سنگاپور متحدہ عرب امارات برطانیہ اور ویتنام 36 کمپنی باپارے بلیک لسٹ ہوار کتگاں. حالانی ردا یہ ملکانی نام گپتگیں کمپنیاں روس فوج اور روس دفاعی صنعتارا کمک کنگے بہتام جنگ بو گائیں. بائیڈن انتظامیہ ہے شنگ کتگیں بیانہ گوشک بتک کہ مروچی فیصلہ جہان ادارہ اور مردمہ یک تواناہیں کلوہ سرکند کہ آگاں روس پلہ مرزیہ کنگ لوٹاں امریکہ چراہاں گوتی نزدیکیہ الاسکا. اشتنت احوال پنوکترین احوالاں میں ویب سائٹ اور یوٹیوب چینلہ بچارت. یہ بلیٹن تکنیکی شونکارت عمر کریم بلوچ اور شونکارت کمبر مالک بلوچ. مناگم بلوچستان افیئرز ٹیم با موکل بھی دیت روچ وش بات.